ئەمدى مېنىڭ بۈگۈن ئوتتۇرىغا قويماقچى بولغان نەرسەم، بولۇپمۇ مۇشۇ مەملىكىتىمىز ئىچىدە يۈز بەرگەن خەلقىمىزنىڭ ئۆز دۈشمىنىگە، كۈچلۈك دۈشمىنىگە قارشى قولىدا ھېچقانداق بىر قورال، قارشىلىق تۇرۇش بىر ئەسۋابلىرى بولمىغان ھالەت ئاستىدا پەقەت قەھرى غەزەپ، دۈشمىنىگە بولغان پۈتۈن قەھرى غەزىپىنى ئىپادىلەشتە ھېچنېمىگە قارىماستىن، ئۆزىنىڭ كۈچلۈك دۈشمىنىگە قارشى جەڭگە ئاتلىنىپ، ئۆزلىرىنىڭ ئىسسىق قانلىرىنى تۆكۈپ قۇربان بېرىۋاتىدۇ. ئۇلارنىڭ ئاشۇ ئۆلۈۋاتقان بالىلارنىڭ ئاتا-ئانىلىرىغا، بىزنىڭ بالىلىرىمىز قانچە تاتلىق بولسا، ئۇلارغىمۇ شۇ بالىلار شۇنچە تاتلىق. بىزمۇ بالىمىزنى ئايرىلىپ باققان بىلىمىز. شۇڭا مېنىڭ ئەڭ ئېچىنىدىغىنىم، بىز چەت ئەلدە تۇرىدىغانلار دۈشمىنىمىزدىن يامان يىراق بىز. يۈگرەپ چىقىپلا مەھەللىدىكى بىز خىتاينى بوغۇزلاۋېتىپ كىرىپ، ھاردۇقىنى چىقىرىدىغان ئۇنداق پۇرسەت يوق. ھەم ئۇنى خەلقئارامۇ تېررورىستلىق ھەرىكەت قىلدىڭ دەپ ئاتايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بىز چەت ئەلدىكىلەر زادى نېمە ئىش قىلالايمىز مۇشۇنداق ئەھۋال ئاستىدا؟ خەلقىمىزنىڭ پىچاق سۆڭەككە يەتتى. ھېچ ئامالى يوق. ئۇنى قىلدۇرۇۋاتقان بىزنىڭ ئۇيغۇر خەلقى ئەمەس. شۇ بىزنىڭ زېمىنىمىزغا تاجاۋۇز قىلىپ باستۇرۇپ كىرگەن تاجاۋۇزچى خىتاي ھاكىمىيىتى ۋە ئۇنىڭ ھەددىدىن ئاشقان ئىنسان قېلىپىدىن چىققان. بولۇپمۇ مۇشۇنداق بىر 21-ئەسىردە ھېچقانداق ئادەم، چەت ئەللىكلەرگە ھازىر سۆزلەپ بەرسەك ئىشەنمەيدۇ. مۇشۇ كۈندە مۇشۇنچىۋالامۇ بىر خىل بىر ئىرقىي قىرغىنچىلىق، بىر مىللەت سۈپىتىدە شۇنداق ئاشكارا ھالدا كوچىلاردا قىرىپ ئۆلتۈرۈپ تاشلاۋاتقان بىر ئەھۋالنىڭ بارلىقىنى دېسەك، چەت ئەللىكلەرنىڭ بەزى بىر قىسىملىرى ئىشەنمەسلىكى مۇمكىن. يەنى مۇشۇنداق شارائىتتا زادى بىز نېمە ئىش قىلالايمىز؟ بىز ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستانلارنىڭ ھازىرقى قىلىۋاتقان مۇشۇ ھەرىكەتلىرىمىز خەلقئارالىق قانۇندىن بىر ئورۇن بارمۇ يوقمۇ بىزگە؟ بولسا قايسى، بولمىسا نېمە؟ مەن بۇنىڭغا تەييارلىق قىلىپ كەلدىم. مېنىڭ ئوقۇغان كەسپىممۇ شۇ، ئۆمرۈمنىڭ كۆپ قىسمى قانۇن بىلەن شۇغۇللىنىپ ئۆتتى. ھەم ئامېرىكىغا كېلىپمۇ خەلقئارالىق قانۇن بولۇپمۇ مەن مۇشۇ خەلقئارالىق كىشىلىك قانۇنغا مەن كۆپرەك ۋاقتىمنى سەرپ قىلدىم. شۇڭا مەن ئالدى بىلەن بۇ خەلقئارالىق قانۇننى چۈشەندۈرۈشتىن بۇرۇن، بۇ خەلقئارالىق قانۇننى ئىجرا قىلىدىغان بۇ ئورگىنىزېيشن ئورۇن قايسى ئەمدى؟ بۇ ھازىر بىز بىلىدىغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئىنگلىزچە يۇنايتېد نېيشن دەيدۇ. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قاچان قۇرۇلدى؟ بۇنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى قانداقتۇر پۈتكۈل دۇنيا خاتىرجەم ھالدا ئەستايىدىل تەييارلىق بىلەن مۇستەھكەم ھالدا قۇرغان بىر نەرسە ئەمەس. بۇنى پەقەت شۇ ۋاقىتتىكى جىددىي سىياسىي ئەھۋال، ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى روزۋېلت ۋە ئىككىنچى بۇشنىڭكى بۇ نەرسىگە ئېھتىياجى بولدى. شۇنىڭ بىلەن بۇلارمۇ ناھايىتى تەييارلىقسىز، خۇددى بىز بۈگۈن مۇشۇ يىغىنىمىزغا كېلىپ قانداق قىلساق بولىدۇ دەۋاتقان شەكىلدە قۇرۇلدى ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ ئىچىگە ياۋروپا، ئامېرىكا باشلىق ئەڭ جىددىي قارشى تۇرىدىغان كوممۇنىستتىن ئىككىسى كىرىپ قالغان. بىرسى خىتايمۇ شۇنىڭ ئىچىدە، يەنە بىرسىگە سوۋېتلار ئىتتىپاقى، ھازىرقى روسىيە. ئەمدى پۈتكۈل دۇنيادا ھەر بىر بەش ئادەمنىڭ ئىچىدە بىر مۇسۇلمان بار. ئەگەر ئۇنداق بولغانىكەن، ئەگەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ھەقىقەتەن پۈتكۈل دۇنيا سىياسىتىنى ياخشى يۈرگۈزەلەيدۇ، ئۇنىڭ ئىچىدە ھەقىقەت بار دەپ قارالسا، ئۇ ھالدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق بەش دائىملىق ئەزاسىنىڭ بىرسى چوقۇم مۇسۇلمان دۆلىتى بولۇشى كېرەك، ھېچ بولمىسا. ياكى بولمىسا خىتاي كوممۇنىست دېگەن بۇ نەرسىنىڭ ۋەكىلى ئۇ يەردە بولماسلىقى كېرەك. بۇنىڭدىن قارىغان چاغدا بىزنىڭ خەلقئارالىق قانۇننى ئىجرا قىلغۇچى شۇ ئالىي دۇنيانىڭ تىنچلىقىنى، دۇنيانىڭ ھەق-ناھەقلىقىنى سورايدىغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە ئۇنىڭ خەلقئارالىق سوتلىرىدىمۇ كىشى قوبۇل قىلالمىغۇدەك دەرىجىدە خاتالىق بار. بۇنى ئامېرىكىلىقلارمۇ بىلگىلىك، ياۋروپالىقلارمۇ بىلگىلىك، بىز ھەم بىلگىلىك. شۇنىڭ ئۈچۈن بۇ خەلقئارالىق قانۇنلارنىڭ بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىنى نېمە دەيدىكىن دەپ بەك ئەنسىرەپ كېتىشىمىز بىزنىڭ بىر ساغلام ھالدا پائالىيەت ئېلىپ بېرىشىمىزغا دەخلى يېتىدۇ. ئەگەر بىز خەلقئارالىق قانۇنغا ئۇيغۇن بولمىغان دۆلەتلەرنى، ھەرىكەتلەرنى ئېلىپ بېرىپ، بىز دۆلىتىمىزنى قۇرساقمۇ، خەلقئارا بىزنى قوللىماسمىكى؟ بىز ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستانلارنىڭ كېيىنكى داۋالىرىدا خەلقئارادىن ئايرىلىپ قالارمىزمىكى دېگەن ئەندىشىلەر بار. بۇنداق ئەندىشىمىزنىڭ ئورنى بار. ئەمما جىق ئەنسىرىۋېلىش بىزنىڭ داۋامىز ئۈچۈن زىيانلىق. چۈنكى بۈگۈنكى پۈتكۈل دۇنياغا ھۆكۈمرانلىق قىلىۋاتقان سۇپېر پاۋېر ئاتالغان ئامېرىكا ھۆكۈمىتىمۇ ئۆز ۋاقتىدا ئەنگلىيە خانلىقىنىڭ ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان جىنايەتچىلىرى، قاراقچىلىرى، توپىلاڭچىلىرى تەرىپىدىن قۇرۇلغان بىر دۆلەت. ئەگەر بىز بۇنىڭ تېگىنى سۈرۈشتۈرۈپ كەلسەك، ئامېرىكىنى بىتەرەپ قىلماسلىقىمىز. ئەمما بىر نەرسىگە ئىشىنەيلىكى، بۇ كۈچ، قۇدرەت دېگەن ھەتتا بىر مىللەتنىڭ تارىخىنىمۇ قايتىدىن يېزىپ چىقالايدىكەن. بىزدە شۇ يوق. بىزدە ئەنە شۇ مۇستەقىل، ئۆز تىلىمىز، ئۆز مەدەنىيىتىمىز بىلەن ئېلىپ بارىدىغان بىزنىڭ يېقىن تارىختا قۇرغان شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىمىز، بىز شۇنى ئەسلىگە كەلتۈرمىگۈچە بۇ نەرسىلەرنىڭ ھېچقايسىسى مەۋجۇت ئەمەس. شۇڭا بۇ مۇستەقىللىق بولمىسا، بۇ كىشىلىك ھوقۇقتىن سۆزلىشىش تېخىمۇ مۇمكىن ئەمەس. ئەمدى بىر ئەركىنلىك بولمىسا، كىشىلىك ھوقۇقتىن سۆزلىشىش تېخىمۇ مۇمكىن ئەمەس. شۇڭا بىزدە بۇنىڭ ھېچقايسىسى يوق. ھازىر خىتاي 54-يىلى ئاساسىي قانۇننى قايتا تۈزۈپ چىققان چېغىدا، بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزنىڭ ئىچىدىن ۋەتەندىن ۋەكىللەرنى ئېلىپ، بېيجىڭدا بۇلار ئۆزگەرتىشتە شۇنداق بىر نەرسىنى ئوتتۇرىغا قويىدۇ. بۇ مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە قانۇنىنى بېكىتكەن چېغىمىزدا، بۇنى نېمىگە ئاساسەن، قايسى دېفىنىشن بويىچە قۇرىمىز؟ زادى مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە دېگەن نېمە؟ ئۇ قانداق قۇرۇلۇشى كېرەك دېگەن چېغىدا، بۇ خىتايلارنىڭ ئوتتۇرىغا قويغان نەرسىسى، قايسى ئورۇندىكى توپلىشىپ ئولتۇراقلاشقان ئاھالىلەرنىڭ سانى كىمنىڭ كۆپ بولسا، ئۇ شۇنىڭ ئاپتونومىيەسى بولسۇن دېگەندىكىن، بىزدىن بارغان ۋەكىللىرىمىز، ئۇيغۇر دېگەن 99% بولسا، بۇ گەپ تالاپ قىلىدىغان نەرسە ئەمەسكەن، بولدى، بولىدىغان ئىشكەن دەپ قول قويدۇق. ئەمدى ھازىر يەنە بىر نەچچە يىلدىن كېيىن خىتاي ئۆزىنىڭ شۇ بىز قوشۇلغان ئاساسىي قانۇنى بويىچە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەننى ئېلىپ تاشلىۋەتسە، تامامەن ئاساسىي قانۇنغا ئۇيغۇن. دېمەك، بىزنىڭ ئاپتونومىيەمىزمۇ تېخى ھازىر يوقاپ كېتەگلىك. ئۇمۇ قانۇن بويىچە يوق ئەمدى بىر نەچچە يىلدىن كېيىن. ھازىرمۇ ئاڭلىسام ئۇيغۇر دېگەننى چىقىرىۋېتىپ، قايتا كىرگۈزۈپ، بىر نەرسە قىلىپ يۈرۈپتۇ. ھەتتا بىزنىڭ مەملىكىتىمىزنى ئىككىگە بۆلۈپ باشقۇرۇش ئىستراتېگىيەلىرىنى تۈزۈۋاتىدۇ. بۇ خەلقئارا قانۇننىڭ ئەھۋالى بۇ ئەمدى. شۇڭا ئوباما ھۆكۈمىتى، ئاقساراي بۇ قېتىمقى بىزنىڭكى مەسىلىلىرىمىزنى چوڭقۇر تەكشۈرمەي، ئەستايىدىل پىكىر يۈرگۈزمەي، بولۇپمۇ بىز، ئۇنىڭدىكى بىزدىمۇ خاتالىق بار. بىزمۇ مۇشۇ داۋالىرىمىزنى ھەقىقىي يوسۇندا بىز خەلقئاراغا ئاڭلىتىپ كېلىۋاتىمىز، ئەمما توغرىسىنى ئاڭلىتالماي كەلدۇق. بىزنىڭ داۋالىرىمىز ھېچقاچان سىياسىي داۋا ئەمەس. ھېچقاچان. بىزنىڭ داۋالىرىمىز پەقەت ھەق تەلەپ داۋاسى. بۇ زېمىن مېنىڭ دادامدىن قالغان ئۆي، سەن چىقىپ كەت دەيدىغانلا داۋا، ھېلى ئاددىي داۋا. بۇ خۇددى ئاتا-ئانىسىدىن قالغان بىر ئېغىزلىق ئۆينى باشقا بىر ئادەم كېلىپ ئىگىلىۋالسا، سوتقا بېرىپ ئېلىۋالغاندەكلا ئىش. ئەسلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ICJ، International Court of Justice بۇ خىلدىكى نەرسىلەرنى ھەل قىلىشى كېرەك. ئەمما ئۇ قىلالمايدۇ. چۈنكى بۇ خەلقئارالىق قانۇننىڭ ئاجىزلىق يېرى، مەسىلەن، ICC، International Court of Justice. بۇ ۋاڭ لېچۈەن، شى جىنپىڭ، خۇ جۈنتاۋ دەيدىغان ئوخشاش جاللاتلارنىڭ ئۈستىدىن بىز ئەرز سۇنساق، ئۇلار ئۇنى خەلقئارا سوتتا جازالىشى كېرەك. ئەسلى ئۇنىڭ ۋەزىپىسى بۇ. ئەمما ئۇ ئۇنى قىلالمايدۇ. نېمىشقا؟ خىتاي بۇ ICC غا ئەزا بولۇشى كېرەك. خىتاي ئۇنىڭغا قول قويمىغان. بۇلار بېرىپ ئۇنى تۇتۇپ كېلەلمەيدۇ. ئەمما بىز ياخشى كەيس تۇرغۇزۇپ، ئاشۇ ئىنتېرناشنال كرىمىنال كورت، جىنايى ئىشلار سوتىغا بېرەلىسەك، خىتاينى گەرچە ئۇ تۇتالمىسىمۇ، مېنىڭ ئەڭ ئارزۇيۇم ئۇيغۇرلارنىڭ داۋاسىنى خەلقئارالىق جىنايى ئىشلار سوتى قوبۇل قىلىپ، شى جىنپىڭ، ۋاڭ لېچۈەن ياكى خۇ جۈنتاۋ ئۈستىدىن كەيس ئاچتى دەيدىغان بىر مېدىياغا ئېھتىياجىمىز بار. بۇ بىزنىڭ داۋالىرىمىزدا بىزنى بىر قەدەم ئىلگىرىلىتىدۇ. بىزنى قانداقتۇر داۋانى چۈشەنمەيدىغان، داۋا قىلىشنىڭ يولىنى بىلگەن قالاق بىر مىللەت ئەمەس. ئەكسىچە، خەلقئارالىق قانۇنلاردىن ياخشى پايدىلىنالايدىغان، تەرەققىي قىلغان، خەلقئارا سىياسەتلەرگە، خەلقئارا قانۇنلارغا ماسلىشالايدىغان، ئىچىدە بىر ئۈمىدى بار مىللەت قىلىپ كۆرسىتىدۇ. مېنىڭ بۇ قېتىمقى يىغىنغا ئەڭ چوڭ ئۈمىدىم، ئەگەر مۇمكىن بولسا، جامائەت كېيىن يىغىندىن كېيىن بىر ئۆزئارا مۇزاكىرە، بىر پانېللىرىمىز بار. مۇشۇ خىل جەمئىيەتلەر تولۇقلايدۇ. بۇلار مەيلى بىزنىڭ مۇزىكىمىزنى تونۇشتۇرسۇن، مەيلى تىلىمىزنى تونۇشتۇرسۇن، مەيلى ئەدەبىياتىمىزنى، قايسى شەكىلدە تونۇشتۇرسا تونۇشتۇرسۇن. بۇمۇ بىزنىڭكى مۇشۇ ئەڭ ئاخىرىدىكى مۇستەقىللىق داۋالىرىمىزنىڭ بىر ۋارىيانتلىرى، بىر پارچىلىرى. شۇڭا مەن ئىلگىرى ماقالىمۇ يازغان. بۇ بىرلىكنى بىز يامان چوڭ بىلىمىز. ئاڭلىنىشى بەك چىرايلىق. بىرلىشىشىمىز كېرەك. بىر ئامبۇرونلارنىڭ ئاستىغا يىغىلايلى دېسە، شۇنداق تاتلىق ئاڭلىنىدۇ. مەن بۇنى ئانچە قوللاپ كەتمەيمەن. بىزدەك بىر مۇستەملىكە ئىچىدە ياشاۋاتقان مىللەتلەرنىڭ ھەرىكىتى مانا مۇشۇ خىلدىكى شەكىلدە مېڭىشى كېرەك. ئەگەر بىزنىڭ قانداقتۇر 1 مىليارد نەچچە يۈز مىليون دۈشمىنىمىز بار، شۇنداق بىر كۈچلۈك دۈشمەنگە قارشى تۇرۇۋاتقان بىر ئۇيغۇر مىللىتى چەت ئەللەردە خاتىرجەم داۋا قىلىپ كەلسەك، مەن بۇنداق داۋاغا بارمايمەن. چۈنكى بۇ چاتاق داۋا. بىزنىڭ داۋامىز چوقۇم بۇنداق خاتىرجەم ماڭمايدۇ ھەم ماڭالمايدۇ. ئەگەر ئۇنىڭ دۈشمىنى بار، ئۇنىڭمۇ ئىقتىسادى بار، پۇلى بار، ئۇنىڭ رېسۇرسلىرى بار، ئۇنىڭكى ئۆزگىچە تەييارلىقلىرى بار. شۇڭا بىزنىڭ چەت ئەلدە ئېلىپ بېرىۋاتقان داۋالىرىمىزنىڭ بەك كۆڭلىمىزدىكىدەك ماڭماسلىقىدىن تەئەججۈپلىنىپ، ئۇنىڭدىن ئازابلىنىپ، ئۇنىڭدىن كۆڭلىمىز يېرىم بولۇشىمۇ توغرا ئەمەس. بۇ مۇشۇنداق ماڭىدۇ ئەمدى. ئەمدى ئەمما ھېلىمۇ بۈگۈنكى مۇشۇ كانادادىكى يىغىنىمىز مەندە شۇنداق ئۈمىد پەيدا قىلدى. مەيلى دۈشمىنىمىز قانداق قىلسا قىلسۇن، بۇ ماڭىدىكەن. تۈنۈگۈن ئىشەگە كەلگەن سۆزلىگەن ھەممىڭلار ئاڭلىدىڭلار. ناھايىتى ياخشى سۆزلەر بۇ. دۈشمىنىڭلار كۈچلۈك. ئۇنىڭ ئاۋتوماتىك قوراللىرى بار، ئەمما بىزدە ئاللا بار. بىزدە، بىرسى دېدى، بىزدە ھەقىقەت بار. بىزدە بۇ نەرسە بار. خىتاينىڭ دۈشمەنلىرى قانچە كۈچلۈك بولسىمۇ، ئۇ شۇ يەرگە چىقىپ تاجاۋۇزچىلىق قىلىۋاتقان ۋاقىتتىمۇ يۈرىكىنىڭ بىر يەرلىرىدە، ما يەر مېنىڭ ئەمەسكەنغۇ. ھە، مەن باشقا بىر يەردە ئىش قىلىۋېتىپتىمەنغۇ دەيدۇ. ئۇنىڭ ھەربىي ئاكتىپچانلىقى بىزنىڭ ئايەدىكى قىرىلىۋاتقان شۇ ئانا تۇپرىقىنى قوغدايمەن دەپ چىققان بىر ئادىمىمىز ئۇنىڭ 10 مىڭ، 100 مىڭ ئادىمىغا جەڭ كېلەلەيدۇ. شۇنچە قورقۇتالايدۇ. بىر مىللەت ھېچقاچان تارىختا كۈرەشكە تۈگەپ كەتكەن يېرى يوق. ھەممىڭلار تارىخقا مەنتىلمۇسىلەر. تۈنۈگۈن ئايەدىكى پارلامېنتنىڭ ئادىمى دېدى، پولشانى، ھە، 125 يىل مۇستەملىكە ئىچىدە ياتتى دەپ. ئۇنداق بولسا بىزنىڭ 64 يىل بولغان بولسا، يەنە بۇنىڭ گېپى سۆزى سەل يىراقكەن تېخى. ئەمما دېمەك، بۇ ھەقىقەت، ھامان ھەقىقەت. ئەمدى شۇڭا بۇ يەردە ئەڭ چوڭ ھەل قىلىدىغان نەرسىمىز، ھازىر بىزنىڭ خەلقىمىزنى خىتاي ئىچكىرىدىن تانكىلىرىنى، مۇنتىزىم ئەسكەرلىرىنى ئېلىپ چىقىپ، ئاڭلىسام پۈتۈن ئۈرۈمچىنى، غۇلجا، ھازىر قەشقەر، جەنۇب، ھەممە تەرەپلەرنى پۈتۈنلەي ھەربىي ھالەتكە ئېلىپ بېرىپتۇ. خەلقىمىز ئەنە ئاشۇنداق قاتتىق بىر مۇسادىرە ئىچىدە تۇرۇۋاتىدۇ. قورشاق ئىچىدە ياشاۋاتىدۇ. ئۇنداق بولسا بۇلارنىڭ ئۆلتۈرۈۋاتقىنى، بۇ خىتاي ھاكىمىيىتى ۋە ئۇنىڭ جاللاتلىرىنىڭ بىزنىڭ تۇتۇپ ئەكىرىپ تۈرمىلەردە ھېچقانداق ئادۋوكاتىغا ياكى بىر ئادىل سوتقا ئەكىرىپ سوتلىماي، جىنايەت بېكىتمەي، نەق مەيداندا ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇ خەلقئارالىق قائىدە قانۇنلارغا تۈپتىن ئۇيغۇن. بىزنى بىر مىللەت سۈپىتىدە جېنوسايد، بىر ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇنىڭغا خەلقئارا قاراپ تۇرۇپ ھېچقانداق ئىش قىلمىغان. بۇنداق بولسا بىز بىزنىڭ مەسىلىمىزنى خىتاينىڭ ئاشكارا تېررورلۇق ئېلىپ بارغانلىقىنى بىلىپ تۇرۇپ، بۇلارغا ھېچقانداق بىر چارە قوللانماي، ھېچنېمە دېمەيۋاتقان بىر دۆلەت ياكى ئامېرىكىغا ئوخشاش دۆلەتلەرنىڭ بىزنى نېمە دەپ ئاتىشى، بۇ كۈنلەردە نېمە دەپ قېلىشىدىن بەك ئەنسىرەپ كېتىشىمىزنىڭ ھېچ زۆرۈرىيىتى يوق. چۈنكى ئۇلار مەيلى ئامېرىكا بولسۇن، كانادا بولسۇن، ياۋروپا دۆلەت بولسۇن، بۇلار بىر مۇستەقىل دۆلەت. بۇلارنىڭ بىر دۆلەت بولۇش سۈپىتى بىلەن ئۆز پۇقرالىرىنىڭ مەنپەئەتىنى قوغداش بۇلارنىڭ ئالدىنقى شەرتى. شۇڭا خىتايدا ئادەم سانى كۆپ، بۇنىڭ ئىش ھەققىسى ناھايىتى تۆۋەن بولغاچقا، بۇلار بىلەن بۇ ئۆزلىرىنىڭ ئىشلەپچىقىرىدىغان تېخنىكىلىرىنى ئۇ يەرگە يۆتكەپ ئاپىرىپ ئىشلەتسە، ھەممىڭلار بىلىسىلەر، بۇلار ئۈچۈن ئەرزان توختايدۇ. مەيلى قايسى شەكىل بولسۇن، بەرىبىر ئىقتىسادىي جەھەتتىكى بۇ مۇناسىۋەتلەر بىزنىڭ مۇشۇنداق بىر ھەقىقەتلىرىمىزنى ئۇلارنىڭ كۆرۈشىنى توسۇپ قېلىۋاتىدۇ. ئەمدى بۇنداق شارائىتتا بىزنىڭ قىلالايدىغىنىمىز پەقەت، بىز مەيلى كىچىك بولايلى، ئاز بولايلى، جىق بولايلى، ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەرگە، ئۆزىمىز تۇرۇۋاتقان دۆلەتلەردىكى سېناتور، كونگرېسلىرىمىزغا بىر ئاماللارنى قىلىپ، خەت يېزىپ، ئۆزىمىزنىڭ ئەھۋالىنى ئاڭلىتىپ، ھەتتا دېگەندە تالاغا چىقساق، مەيلى مەكدونالدسقا چىقايلى، مەيلى ستارباكسقا چىقايلى، بىر ئادەمنىڭ ۋاقتى بولۇپ قالسا، بىز ھەم پاراڭلىشىپ قالساق، بىر ئادەم بولسىمۇ ئاڭلاتساق، ئۇ ئۇنىڭدىن ئاڭلايدۇ. مۇشۇنداق قىلىپ بىزنىڭ داۋالىرىمىز تەدرىجىي ماڭىدۇ. ئەمدى ھازىر بۇنى ھەل قىلىشنىڭ ئەڭ چوڭ مەسىلىسى، خىتاي بوپتۇ ئەشەگە چىقىپ، بىزنىڭ ھەرگىز بۇرۇنقى سوۋېت، شۇلار ئىنقىلاب، يەنى بىزنىڭ مىللىي ئىنقىلابىمىز مەزگىلىدىكى يۇنىفورمىلىرىنى كىيىپ چىققان بىزنىڭ ئەسكەرلىرىمىزنى ئېتىۋاتمايۋاتىدۇ. شۇ يەردىكى يەرلىك ئاھالىمىزنى، پۇقرالىرىمىزنى ئېتىۋاتىدۇ. ئۇنداق بولسا بىزنىڭ پۇقرالىرىمىزمۇ بۇ ئۆزىنىڭ دۈشمىنى ئۇنى ئۆلتۈرۈۋاتقان چاغدا ئۆزىنى قوغداش ئۈچۈن ئۇنى ئۆلتۈرسە، ئۇ تېررورىست بولۇپ، ئۇنىڭ ھاكىمىيىتى بولغاچقا، ئۇنىڭ قورالى بولغاچقا، ئۇنىڭ قىلغىنى ھەربىي ھالەت. ھە؟ بىز ئەيەردىكى يەرلىك ئاھالە، شۇ تۇپراقنىڭ ئىگىسى، خوجايىنى بولغانلىقىمىز ئۈچۈن جىنايەتچىما؟ ھەم بىز ئۇنىڭغا قارشى تۇرۇپ، ئۇنىڭغا قارشى تۇرساق، ئۆزىمىزنى قوغداش ئۈچۈن ئۇنى ئۆلتۈرسەك، بىز تېررورىست ھېسابلىنامدۇق؟ شۇنىڭ ئۈچۈن بۇ نەرسىلەرنى بىز ئاڭقىرىش ئۈچۈن ئۇنداق بولسا، بۇ يەردە ھەل قىلىدىغان ئەڭ چوڭ مەسىلە بىز ئۇيغۇرلاردا ھازىر مۇشۇ داۋالغۇشچى. شۇ يەردە تۇرۇۋاتقان ھازىرقى خىتاي قانۇنسىز كۆچمەنلىرى شۇ يەردە تۇرۇش ھوقۇقى بارمۇ، يوقمۇ؟ بۇلار زادى كىم ئۇ؟ بۇلار ھەقىقەتەن ئاشۇ بىز دەۋاتقان بىر ئىنسانپەرۋەرلىك، ھە؟ خەلقئارالىق قانۇن ياكى ئۆزىمىزنىڭ ئۇيغۇر كىملىكى بىلەن قوغدىلىدىغان بىر مىللەتمۇ؟ ياكى ئۇلار قانۇنسىز ھالدا بىزنىڭ رۇخسىتىمىزسىز trespassing قىلىپ، چېگرىمىزدىن بېسىپ كىرىپ، بىزنىڭ تۇپرىقىمىزدا بىزنىڭ يەيدىغان نېنىمىزنى، ئىشىمىزنى، خىزمىتىمىزنى تارتىۋېلىپ بارغان تاجاۋۇزچىمۇ؟ ياكى تاجاۋۇزچى مىللەت، دۆلەتنىڭ مىللىتىمىزنى بىر مىللەت سۈپىتىدە ئاسسىمىلياتسىيە قىلىپ يوقىتىش ئۈچۈن ئالدىن تەييارلاپ چىققان يوشۇرۇن ھەربىيسىمۇ ئۇ؟ بىز بۇنى ئايدىڭلاشتۇرۇۋالغان چېغىمىزدا دۈشمىنىمىزنى تونۇيمىز. مېنىڭچە، بۇلار ۋەتىنىمىزدە تۇرۇۋاتقان مەيلى خەلقئارالىق قانۇن بولسۇن، مەيلى ھەرقانداق بىر دۆلەت، مەسىلەن، كانادا بولسۇن، مەيلى ئامېرىكا بولسۇن، ئاشۇ مېكسىكىدىن قېچىپ كېلىدىغان كۈنىگە نەچچە مىڭ ئادەم بار. ئاشۇ جاڭگالدىن ئۆتكۈچە نەچچىسى ئۆلەپ كېلىپ، ئەشەدە مۇنداق تېلېفون بىلەن قاراپ تۇرۇپ، ئاشۇلارنى توختا دەيدۇ، توختىمىسا ئامېرىكىمۇ ئاتىدۇ، كانادامۇ ئاتىدۇ. ئۇلاردىن بۇلارنىڭ نېمە پەرقى بار؟ ئۇلار كېلىپ بۇ يەرنى تاجاۋۇز قىلىپ بېسىۋالىمەن دەپ كىرمەيۋاتىدۇ. شۇ يەردە قانداقتۇر بىر تۇرمۇشتىكى قىيىنچىلىقىنى ياكى باشقا بىر نەرسىلەرنى ياشاش ئۈچۈن قېچىپ كىرگەن ئادەمنى ئۆتۈپ بارىدۇ. ئەمما بىزگە چىقىۋاتقانلار ئىچكىرىدە ئادەم چىقىپ، جېنىنى ئوقالماي، بىزنىڭ دۆلىتىمىزگە چىقىپ، ئاياغ يامايدىغان مۇزلۇم دەپ چىقىۋاتقانلار ئەمەس. ھۆكۈمەت بۇلارغا ئاشۇ كۈچنى بېرىپ، سەن بارساڭ شىنجاڭغا، مانا ئۆيۈڭ، مانا خىزمىتىڭ، چىق ئەشەگە دەپ ئۇلارنى ئېنكورېج قىلىۋاتىدۇ. ئۇلارنى رىغبەتلەندۈرۈۋاتىدۇ. مانا مۇشۇنىڭ ئۆزى بۇ مىللەتنى، چۈنكى بىر ھاكىمىيەت، ھەر قانداق بىر ھاكىمىيەت ئۆزىنىڭ سىياسىتىنى يۈرگۈزۈش ئۈچۈن ئۇنىڭ چوقۇم يەرلىك ئاھالىسى بولۇشى كېرەك، بولمىسا ماڭمايدۇ ئۇ. شۇڭا خىتاينىڭ بىردىنبىر نەرسىسى، خىتاينىڭ ئەسكىرى چىقىپ تۇرالمايدۇ، ئۇ يامان قىممەت نەرسە ھەممە چىقىپ كېتىدۇ. ئەمما تېخى خىتاي ئەيەردىكى كۆچمەنلىرىنى تېخى تەييارلىمىدى دەپ قارايدۇ. شۇ يەردىكى يەرلىك قانۇنسىز كۆچمەنلىرى، قانۇنسىز كۆچمەنلىرى شۇ يەردىكى يەرلىك ئۇيغۇرلارنى تامامەن قىرىپ يوقىتىدىغان كۆزى يەتكەن چېغىدا خىتاي ئەسكەرمۇ چىقمايدۇ، پۇل بەرسىمۇ چىقمايدۇ. بۇ شۇنى ئويلىشىۋاتىدۇ. يېقىندا بىر ماتېرىيالدا ھەممىڭلار ئوقۇدۇڭلار، بىر خىتاينىڭ بالىسى بىلەن بىر ئۇيغۇرنىڭ قىزى توي قىلسا، ئۇنىڭغا 10 مىڭ يۈەن بېرىدىغان يىلىغا بالىلىرىنىڭ ئوقۇشى all the way بىكارلىق. مانا بۇ نەرسىلەرنىڭ ھەممىسى بىزنىڭ مىللەتنى قورال بىلەنلا ئەمەس، بۇ خىل ئۇسۇللار بىلەنمۇ قىرىپ يوقىتىش، بۇلارنىڭ بىردىنبىر. ئەمدى مەن خىتاينىڭ قانۇنىنى ئوقۇغان، ئامېرىكىدا خەلقئارالىق قانۇن ئوقۇغان بىر سىلەرنىڭ قېرىندىشىڭلار بولۇش سۈپىتىم بىلەن شۇنى ئېيتايكى، بىزنى ئامېرىكىنىڭ تېررور دەپ ئاتاپ قالغانلىقى بىلەن مەيۈسلىشىشىمىزنىڭ ھېچ ئورنى يوق. ئۇلار نېمە دەپ ئاتىسا ئاتاۋەرسۇن. بۈگۈن تېررورىست دەپ ئاتىغان بولسا، ئەتە خۇدايىم بۇيرۇسا بىزنى فرىدوم فايتېر دەپ ئاتايدۇ. بىز داۋاملىق بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۈستىدىن داۋا قىلىپ كەلدۇق. بۇ قېتىمقى ئەھۋالدا مەن سۆيۈندۈم. خىتايدەك بىر چوڭ دۆلەتمۇ خەلقئارالىققا ئۇ يەر بۇ يەرگە مەتبۇئات ئېلان قىلىپ، ئۇيغۇرلار بىزنى ئۆلتۈرۈپ كەتتى، ئۇيغۇر بىزنى قىلىپ، ئۇ بىر داۋا قىلىپ باقسىنا، بىزنى بىر سوتتا داۋاگەرلەر بىر ئولتۇرۇپ باقىلى. قانداق بولىدۇ؟ بىزنى يارىشىدۇ. ئەمدى بەزىدە ۋەتەننىڭ ئىچىدە ئاشۇنداق قىرغىنچىلىقلار بولغان چاغدا بىزنىڭ بېرىدىغان ئىنكاسىمىز يامان تېز. ئۇنى بىز قىلمىدۇق. ئۇنى خىتاي ھۆكۈمىتى ئاشۇنداق ياساپ چىقىرىپ قىلدى. بۇ بىز قىلىپ قالساق نېمە بوپتۇ؟ بىزمۇ بىرەر قېتىم دومىلاپ ئۈستىگە چىقىپ قالساق بولمامدىكەن؟ بىز داۋاملىق خەقنىڭ تېگىدە تۇرغان مىللەتمۇ؟ بىر قېتىم بىر دومىلاپ ئۈستىگە چىقىپ قالساق نېمە بوپتۇ؟ نېمىشقا؟ ھەي، ما خەلقنىڭ ئۆلتۈرگىنى راست. چۈنكى ما ھۆكۈمەت چىقىپ بۇنىڭ ئانىسىنى، سىڭلىسىنى، قىزىنى ئۆلتۈرۈۋېتىپ بارىدۇ. بۇ قىساس ئېلىش ئۈچۈن ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇ مىللەتنى مۇشۇ يولغا قىستىغان بۇ تاجاۋۇزچى خىتاي ۋە ئۇنىڭ تېررورلۇق سىياسىتى دېيىشىمىز كېرەك. شۇنداق دېيەلىگەن چېغىمىزدا ۋە شۇنىڭغا ئىشەنگەن چېغىمىزدا بىز قىلىۋاتقان ھەرىكەتلىرىمىز ھېچ بولمىسا شۇ يەردە ۋەتەن، مىللەت دەپ ئۆلۈۋاتقان، مەيلى ئۇلار قايسى مىللەتلەر بولسۇن، شېھىتلىرىمىز ئۈچۈن بىر ئازادە بىر ئىككى رەكەت دۇئا قىلالايمىز. ئۇلارنىڭ ئاتا-ئانىلىرى، چوڭ قىلغان ئۇرۇق-تۇغقان قېرىنداشلىرىغا بىر رەھمەت ئېيتايلى شۇلارغا. ئۇلار ھەم قۇربان بەرسۇن، ھەم ئۇنىڭ ئىسمىنى بىز دېمەيلى. دۇنيادا بۇنىڭدىن ئۆتە بىر ھەقسىزلىق بولامدۇ؟ ئۇلار بىزنى دەپ ئۆلۈۋاتىدۇ. قايسى كۈنىسى بىزنىڭ بىر ئاغىنىمىز ۋەتەنگە بېرىپتىكەن. بىر چوڭ بىر سورۇندا دەمىش. قانچە يىل بولدى ئامېرىكىدىن كەلمىگىنىڭگە ئاداش دېسە، 18، 17 يىل بولدى دەپتىكەن. شۇ داداڭ تېخى ھايات، سېنىڭ ئۆزۈڭچە مىراس ئالغىلى كەپسەن-دە دەپتۇ. دېمەك، چەت ئەلدە ئىش يوق دېگەن گەپ. بىزنى ۋەتەندىكىلەر مۇشۇ قىلىۋاتىدۇ. بۇلار شۇ ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتسە، مىراس ئالغىلى كەلمىسە، ئۇلار ئەگە چىقىپ ياشاۋاتىدۇ، ئاتقا چىقىپ، بىر ئاتنىڭ ئۈستىگە چىقىپ، ئىتتىن قورقمىغاندەك ۋارقىرايدۇ. شۇڭا بىز بۇنىڭ بەك دەيدىغىنىم، شۇ يەردىكى بىزنىڭ قېرىنداشلىرىمىزغا، شۇ بىزنىڭ قەھرىمانلىرىمىزغا بىز بىر رەھمەت ئېيتايلى. ئۇلارنى خەلقئاراغا بۇلار تېررورىست دەپ ئاڭلاتقان بولسا، بىز، مەسىلەن، رېيگاننىڭ ۋاقتىدا رېيگانمۇ شۇ بىر سپىچىدا، سۆزىدە مۇنداق بىر سۆزنى قوللىنىپتىكەن. بىر مىللەتنىڭ، one nation's terror, another's hero دەپ. بىر مىللەتنىڭ تېررورىستى ئىككىنچى بىر مىللەتنىڭ قەھرىمانى. چۈنكى بىزنىڭ ئاشۇ بىزنى ئامېرىكىنىڭ تېررور دەپ ئاتىغان كۈنىسى مەن شۇنداق ھاياجانلىنىپ بىر كېچە ئۇخلىيالمىدىم قوشۇلاپ. دېمەك، تۇنجى قېتىم خەلقئارا بىزنى ما مىللەتنىڭ ئەسكىرى باركەن دېدى. شۇ تېررورىست دېگەن بىزنىڭ ئەسكىرىمىز، باشقا نېمىمىز يوق بىزنىڭ. ئۇ تېررور دېگەن باشقىلارغا قورقاق سالىدىغان، باشقىلارغا تەھدىت سالىدىغان نەرسە. بۇ دېفىنىشن، بۇ تېررور دېگەننىڭ دېفىنىشنى بۇ. ئەگەر بىز ئۇنى قورقۇتالىغان بولساق، دېمەك، بىزنىڭ ئىشلىرىمىزدا يۈكسىلىش بار. شۇڭا مېنىڭ يەنە بىر دەيدىغىنىم، مەن ھەر قانداق ئادەمنىڭ مەيلى خەلقئارالىق قانۇن ساھەسىدە كىم بولۇشىدىن قەتئىينەزەر، قانداق سوئال سورىسا مۇشۇ دېگەنلىرىمگە ئىگە بولىمەن. مەن بۇنى قانۇنىي ئاساسلارغا تايىنىپ دەۋاتىمەن. دېمەك، بىزنىڭ داۋالىرىمىز مەيلى قايسى شەكىلدە ئېلىپ بېرىشتىن قەتئىينەزەر، بۇ ھەق تەلەپ داۋالىرىمىز. بىز ئۆزىمىزگە ھەق بولغان ھوقۇقلىرىمىزنى، زېمىنلىرىمىزنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان داۋالىرىمىز. شۇڭا بۇ جەرياندا ئېلىپ بېرىلغان ھەر قانداق ئىشلار، توقۇنۇشلار، بۇ ئۆز يولى بويىچە، ئۆز ۋاقتى بويىچە شۇنداق چىرايلىق ھەل قىلىنىشى كېرەك. ئۇنى تونۇشتۇرىدىغان ئادەم بىز. ئەمما يىللاردىن بېرى بىزدىكى بىر چوڭ خاتالىقىمىز نېمە بولدى دېسە، بىز ئۇيغۇر داۋاسىنى جىقراق ئاڭلاتتۇق. بۇ ئۇيغۇر داۋاسىنى ئاڭلىتىپ، ئۇيغۇرنى خەلقئاراغا تونۇتتۇق دېدۇق، بۇنىڭدىن پەخىرلەندۇق. بىزنىڭ خاتالاشقان يېرىمىز بۇ. نېمىشقا دېگەندە، ئۇيغۇر، ئۇيغۇر، ئۇيغۇر داۋاسىنى ئاڭلاتقان چېغىمىزدا، خىتايدا 56 مىللەت باركەن، ئۇنىڭ ئىچىدە بىر ئۇيغۇر دېگەن مىللەت باركەن، ئۇ مۇسۇلمان بولغاچقا، 55 يامان ئەمەس ياشايدىكەن، مانىڭ بىلەن ھۆكۈمەت ئورتىسىدا تاڭ-تاڭ باركەن دېگەننى ئاڭلىتىمىز. ئەمما شەرقىي تۈركىستان دېگەن چېغىمىزدا 33-يىلى، 45-يىلى ھاكىمىيەت قۇرغان، بۇلار بىر مۇستەقىل دۆلەت. ساراڭ بولۇپ قالدىما بىر ھاكىمىيىتى بار ئادەم ئۇنداق ئادەم بىلەن كۆرۈشۈپ، ھېچ كۆرۈشمەيدۇ بىز بىلەن. بىز بىلەن كۆرۈشۈش ئۈچۈن، ئۇنىڭ جوزىغا كېلىش ئۈچۈن بىزدىمۇ چوقۇم ئەسكەر بولۇش كېرەك. بىزدىمۇ چوقۇم قورال بولۇش كېرەك. شۇ چاغدا ئۇ دۈشمەن جوزىغا كېلىدۇ. ئەڭ ئاددىيسى، ئەقەللىسى. بىز مۇستەقىللىق دەپ شوئارنى توۋلىمىساق، ھېچ بولمىغاندا، ھەي، سەن مۇستەقىللىق دەپ چىڭ تۇرۇپ بەرسە، ئۇنىڭدىن تۆۋەنرەك ئالىي ئاپتونومىيە دېگەن بىر نېمە بار، شۇنى بېرەيمۇ دەپ ئانى بېرىدۇ. مەسىلەن، ئاددىي بىر ئەقەللىسى ئەمدى. بىز ئۇنى دېمەيمىزغۇ ئەمدى. مەسىلەن، ئالىي ئاپتونومىيە دەپ يىغلاپتىكەن، ھازىر ھېچنېمە يوق. مەن جىگمى نوربۇ، دالاي لامانىڭ ئاكىسى بىلەن فلورىدادا بىر 15-20 كۈن قالدىم. ناھايىتى ياخشى پاراڭلاشتۇق. ئېسلەدىمىكەن؟ ئۆلۈپ كەتتى ئۇ. شۇ ئادەم پاراڭلىشىپ شۇنداق دەيدۇ. ئابدۇللاجان، سىلەرنىڭ بۇ ئۇيغۇرلارنىڭ داۋاسىدا ئۈمىد بار. چۈنكى سىلەردە دالاي لاماغا ئوخشاش ھېچ گېپىنى يىغىلغىلى بولمايدىغان بىر مۇقەددەس، بىر دىنىي ئادىمىڭلار ياكى بىر پەيغەمبەرگە ئوخشايدىغان، بۇ بىزگە بىر خۇدادەك بىر ئادەم بۇ. بۇنىڭ دېگىنى بىزگە مۇقەددەس كىتاب. بۇنى يىغالمايمىز. ئەمما سىلەرنىڭ نېمىنى خالىساڭلار شۇنى قىلالايسىلەر. كېيىن نيۇ يورك تايمزنىڭكى بىر مۇخبىرى يازىدۇ. ۋاشىنگتون DCدىكى بىر نامايىشقا قاتناشقانتىم، ئۇ يەرگە تىبەتلىكلەرمۇ كەپتۇ. يەنە بىر ئۇيغۇر دەيدىغان، تۈرك تىلىدا سۆزلىشىدىغان بىر مىللەتلەر باركەن، ئۇلارمۇ كەپتۇ. مۇنداق دىققەت قىلسام، بۇ خىتايغا ئەڭ چوڭ ئاۋارىچىلىق ئەلىپ كېلىدىغىنى بۇ ئۇيغۇرلاركەن. دالاي لاما بولغاچقا، ئانا بىر يەردە تۇرۇپ ئىش قىلىدىكەن، ما ئۇيغۇرلار ئەشەگە چىقىپ نامايىش قىلىپ، ئۆزلىرىنى سوقۇشىدىكەن، چاتاق بۇلاردىن چىقىدۇ دەپ يازدى. دېمەك، بۇ بىزنى ھەممىمىزنى يىغىپ بىر سېۋەتكە، تۇخۇمنىڭ ھەممىنى ئەكەپ بىر سېۋەتكە سېلىۋالساق، قولىمىزدىن چۈشۈپ كەتسە ھەممىمىز پالاق بولىمىز. شۇڭا بىزنىڭ ھەر خىل ھەرىكەت، ھەر خىل شەكىلدە ھەرىكەتلەر ئېلىپ بېرىشىمىز. مەن بۇ نەزەرىيەنى ئوتتۇرىغا قويسام دەيدۇ، ئابلاجان بىلەن ھېلىلەر ئىككىسى، بۇلار بۆلگۈنچىلەر دەيدۇ. راست، بىز بۆلگۈنچى. خىتايلارنى ئەمەس، مۇشۇ ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئىشلاردىمۇ ئەگەر بىر يەرگە توپلىشىۋېلىپ ئىش قىلالمىساق، ئۇنىمۇ بۆلىمىز بىز. بۇ بىزنىڭ ۋەزىپىمىز، دېدۇق چاقچاق قىلىپ. دېمەك، زادى بىزنىڭكى داۋامىزنى قانداق ئېلىپ بارىمىز؟ ھەتتا مەن ماقالە يازدىم. بۇ بىرلىك شۇنداق ئۇلۇغ نەرسە. ئاللا بىزنى ياراتقان چېغىدا بۇ بىرلىكنى ئاللا ھەممىمىزنى پىششىق قىلدى، لېكىن بىزنىڭ قولىمىزغا بەش دانە بارماقنى ياراتتى. ئەگەر ھەممىنى بىر قىلىپ قويسا، بەك ئۇلۇغ بولغان، خۇدا مۇنداق قىلىپ قويسا، قىلىپ قويدى ئۇنىڭ ئۈچۈن. ئەمما بەش قىلىپ قويدى. بۇ بەش يالغۇز ھەرىكەت قىلىدۇ. بۇ بۇنىڭ ئالاھىدىلىكى. ئەمما ۋاقتان ۋاقىت يىغىلىپ، مۇشۇ يەردە بىر تومۇر، بۇنى يىغىپ بىر مۇشتقا ئايلاندۇرىدۇ. ئۇنداق مۇشۇ تومۇر نېمە بىزنىڭ؟ ۋەتىنىم شەرقىي تۈركىستان، دۈشمىنىم خىتاي، ۋەتىنىمدىن چىقىپ كەت. ھە، دىنىم ئىسلام. مانا مۇشۇ بىزنىڭ ئىدېئولوگىيەمىز بۇ. شۇ نەرسە مۇشۇنى يىغىپ بىر مۇشتقا ئايلاندۇرىدۇ. بىز نەگە كېتەيلى، نېمە ئىش قىلايلى، بەش قولدەك ھەرىكەت قىلايلى. ئەمما ۋاقتان ۋاقىت كېلىپ، دۈشمىنىمىزگە قارشى تۇرىدىغان چاغدا بىر مۇش بولۇپ يىغىلالىساق، بىز يەنە غەلىبە قىلىمىز. شۇڭا مەن بۇ نەرسىلەرنى مىسال قىلىشتىكى مەقسىتىم، ئۈمىدسىزلىنىپ كەتمەيلى. بىزنىڭ مىللىتىمىزنىڭ چەت ئەلدە ئېلىپ بارغان داۋالىرىمىزدىكى ھەممە پىكرىمىزنىڭ بىر يەردىن چىقماي قېلىشلىرىدىن جىق ئەنسىرەيمىز. بۇ مىللەتتە ئۈمىد يوق. ۋاي، بۇ مىللەتتە بىر ئىتتىپاقلىق يوق. بۇ مۇشۇنداق بولىدۇ. تېخى ياخشىراقى بىز. ئەمما باشقا مىللەتلەرنىڭ ئىچىگە كىرىپ، ئۇلارنىڭ تىلىنى پىششىق بىلىپ، ئارىسىغا كىرسەك، ئۇلاردىمۇ باركەن. ئۇلارمۇ مۇشۇ تۈرك قېرىنداشلىرىمىز كوفې يېگەندە كوفې ئىچىمەن. ئاي، تۈركلەر ماڭا ئوخشاش، ئاپىرىپ ئىسلام كەينىدىن كوت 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 كوت. مەن دېدىم، يا ئاللا، ئوخشاش ئىكەنمىز سەن بىلەن. كوفې ئىچەمسەن دەپ قوي بۇنىڭغا. مۇشۇنداق. بۇ ھەممە مىللەتتە باركەن. شۇڭا ئۈمىدسىزلەنمەيلى. خەلقئارا قانۇنلار بىزنىڭ كەينىمىزدە. ئەڭ مۇھىمى، ئاللا بىزنىڭ ئۈستىمىزدە تۇرۇپتۇ. ھەقىقەت بىزنىڭ قولىمىزدا تۇرۇپتۇ. شۇنداق چىرايلىق يىگىت قىزلىرىمىز، پېشقەدەملىرىمىز، ياشلىرىمىز تۇرۇپتۇ. بىزدە ئۈمىد بار. خۇدايىم بۇيرۇسا، ئىنشائاللا، بىز يېقىن كەلگۈسىدە يىلنى دېسە دەپ يالغان چوپ قالدىكەن. ئېلىيار 5 يىل دېسە، بىرسى ئۇرۇمى دەپتىكەن، كاچىتىغا 3 يىل دېمەمسەن دەپ. شۇنىڭغا ئوخشاش، مەنمۇ تاياق يەپ كەتمەي، يېقىن كەلگۈسىدە، يېقىن كەلگۈسىدە خۇدايىم بۇيرۇسا، بىز مۇشۇ ھۆر، گۈزەل شەرقىي تۈركىستان قۇرۇپ، مۇشۇ كۆك بايرىقىمىزنى لەپىلدىتىپ، مەنمۇ بارمىغىلى 19 يىل بولدى. سېغىندىم ۋەتەننى. ئىنشائاللا، بىللە قايتامىز. ئىنشائاللا. كۆپچىلىكنىڭ ۋاقتىغا.